ڏبا. ايمان وارن کي سڏ ٿو ڪري، يا ايها الذين آمنوا، اي ايمان وارو! بي ايمان نڪري ويا، منافق نڪري ويا، ڪافر نڪري ويا، مشرڪ به نڪري ويا، باقي ڪير بچا؟ ايمان وارا. الله فرمائي، يا ايها الذين آمنوا، اي ايمان وارو! ڪتب عليڪم الصيام، مون توهان جي مٿان رب روزا فرض ڪيا آهن. ڪنهن فرض ڪيا آهن؟ الله، جيڪو توهان جو پالڻهار آ، جيڪو توهان جو خالق آ، جيڪو توهان جو مالڪ آ، جيڪو توهان جو رازق آ، اهو رب توهان جي لاء بهتر سوچي، بهتر سمجهي، توهان جي حڪمت جي لاء، توهان جي بهتري جي لاء، توهان جي ڀلائي جي لاء الله رب العالمين پنهنجي ٻانهن جي مٿان روزا فرض ڪري ڇڏيا. الله فرمايو، اي منهنجي محبوب جا امتيو! هي صرف توهان جي مٿان روزا فرض نه ڪيا ويا آهن، من قبلڪم، جيڪي توهان کان پهرين امتون گذريون آهن، انهن جي مٿان به الله تبارڪ و تعاليٰ روزا فرض ڪيا هيا، پر رمضان المبارڪ جو مهينو نه، باقي مهينن جا. يا الله! انهن روزن مان تنهنجي ٻانهن کي ڪهڙو فائدو ملندو؟ ڪهڙيون حڪمتون آهن ان ۾؟ الله تبارڪ و تعالي خود فرمايو آ، لعلڪم تتقون تاڪه منهنجا ٻانها متقي، پرهيزگار، بڻجي وڃن. ڇو؟ متقي جي ڪهڙو فائدو آ؟ پرهيزگاري جو ڪهڙو فائدو آ؟ متقي جو بڻجي وينداسين ان جو صلو ڇا ملندو؟ ان جو فائدو ڪهڙو ملندو؟ الله رب العالمين خود پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو آ. الله فرمائي ٿو، ان اڪرمڪم عند الله اتقاڪم. جنهن مهل توهان متقي بڻجي ويندو، پرهيزگار بڻجي ويندو، منهنجي بارگاهه ۾ منهنجي نزديڪ توهان عزت ۽ مان وارا بڻجي ويندو. سبحان الله. معلوم ٿيو الله رب العالمين جي بارگاهه ۾ الله رب العالمين جي نزديڪ عزت وارو، مقام وارو، شان وارو اهو ٻانهو آ جيڪو متقي ۽ پرهيزگار آهي. يا رب العالمين! متقين کي ٻيو ڪهڙو فائدو ملندو؟ ڪهڙو رب اجر عطا فرمائيندو؟ الله رب العالمين اهو به قرآن ۾ ارشاد فرمايو آ، وازلفت الجنة للمتقين. دنيا سڄي چوندي منهنجا مولا اسان کي جنت عطا ڪر. سڀ دنيا وارا مسلمان ڪو ڪٿان چوندو ڪو ڪيئن دعا گهرندو يا الله جنت جا مشتاق آهيون جنت ۾ اسان کي داخل فرمائجان. الله ٿو فرمائي وازلفت الجنة للمتقين منهنجي نزديڪ عزت وارو به متقي آ ۽ جنت به متقين جي قريب ڪئي ويندي. وازلفت الجنة للمتقين جنت به متقين جي قريب آهي، انهي جي ڪري الله فرمايو، يا ايها الذين آمنوا اي ايمان وارو ڪتب عليڪم الصيام توهان جي مٿان روزا فرض ڪيا ويا، ڪما ڪتب علي الذين من قبلڪم توهان کان پهرين جيڪي امتون گذريون آهن انهن جي مٿان به روزا فرض ڪيا ويا. ڇو؟ انهي جي ڪري توهان جي مٿان ڇو روزا فرض ڪيا ويا؟ انهي جي ڪري تاڪه توهان متقي بڻجي وڃو توهان کي ٻه فائدا ملندا. سبحان الله. ڪهڙا فائدا؟ هڪ ته الله جي بارگاهه ۾ توهان جو عزت ٿيندي. توهان جي عزت ٿيندي. جڏهن سهڻي رب جي بارگاهه ۾ توهان جي عزت ٿئي، توهان کي مقام مليو ته يقيناً مديني واري سائين جي بارگاهه ۾ به اسان کي غلامي نصيب ٿي ويندي. ته منهنجا عزيزان محترم! موسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام الله تبارڪ و تعاليٰ جو سهڻو پيغمبر آهي. حضرت موسيٰ عليه السلام.